እኔ ወንድሞቼ ናፈቁኝ አሉ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም። አፈር እየጫሩ ቁጭ ብለው አሸዋ ጫር ጫር እያደረጉ ተከዙ ረሱል ዐለይሂ ወሰለም። ምን ነው ያ ረሱላህ ሲሏቸው اشتقت الى اخواني ከኔ በኋላ የሚመጡት አማኞቼ ናቸው እኔን ሳያዩኝ ያመኑብኝ ወንድሞቼ ናፈቁኝ ረሱል መንገድ ዳር አፈር የጫሩ በሐሳብ ተጉዘው ርቀው ነበሩ በጣፋጭ አንደበት እንዲህ ተናገሩ ሰናይ ለምናቸው ለኛው መሰከሩ اشتقت إلى إخواني اشتقت إلى إخواني حرمنا رؤيته في الدنيا فالله لا نحرم في الجنة واشتقنا يا رسول الله اشتقناك يا حبيب الله إن شاء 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 الله نجب خيرا إن شاء الله نجب جنة إن شاء الله إن يمنافقنا إن شاء الله لما جنانيت إن شاء الله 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 እዚህ ዱንያ ላይ ማየት ያልታደልነውን ፊታቸውን አላህ በጀነት ያሳየን አላህ በጀነት ያሳየን حرمنا رؤيته في الدنيا فالله لا يحرمنا في الجنة إن شاء الله الله يكلكلنا إن شاء الله ሕዝባቸውን ወዳጅ ከነፍሳቸው በላይ የኻሊቁ እዝነት የፈጣሪ ሲሳይ ከሰው ልጆች ምርጡ የአላህ አገልጋይ ማናለ እንደሳቸው ከሰው ዘር የበላይ حرمنا رؤيته في الدنيا فالله لا نحرم في الجنة واشتقنا يا رسول الله اشتقناك يا حبيب الله إن شاء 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 الله نجب خيرا إن شاء الله نجب جنة إن شاء الله إن يمنافقنا إن شاء الله لما جنانيت إن شاء الله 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 صلوا على النبي هل تحبون النبي عليه الصلاة والسلام تودى الله نبياته عليه الصلاة والسلام ما النوس كيفنا وذا اللي بيوت سما
ስማቸው ምስጉን ነው ይመሰገናሉ ስማቸው አሕመድ ነው ያመሰግናሉ በዚያ የጭንቅ ቀን በጣም ያለቅሳሉ ኡመቴ ኡመቴ ኡመቴን እያሉ هذا هو محمد الأمين رضينا به حكما الله أكبر الله أكبر الله كسباتشو غاري سبسبان እዚህ ዱንያ ላይ ማየት ያልታደልነውም ፊታቸውን አላህ በጀነት ያሳየን ወንድሞች አላህ በጀነት ያሳየን واشتقنا يا رسول الله اشتقناك يا حبيب الله إن شاء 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 الله نجب خيرا إن شاء الله نجب جنة إن شاء الله إن يمنافقنا إن شاء الله لما جنانيت إن شاء الله إن شاء الله إن شاء الله إن شاء الله إن شاء الله